بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ پروگرام شنگ ءُ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت ءُ سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ دائما جوڑ وش ءُ دراہ ءُ سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں غم، ہچ وڑیں سکی مہ گندات ئے، دائما وشیانی منگیراں بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی شنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ ستمبر ءِ ماہ ءِ مروچی 9 تاریخ انت۔ مئے توار ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ ءِ ذمہ واری گون انت مئے بیلی ءُ ہمگنگل انجینئر دوزواہ انجینئر نذیر حسین بلوچ ءَ۔ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب ءُ رنگے ءَ ٹہینگ ءُ سمبھائینگ ءِ واسیں جہد ءَ کنت انت ءُ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ ریڈیو پاکستان تربت ءِ توار 1884 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا گوش دارگ ءَ اے وہداں مزنیں ٹرانسمیٹر ہراب ایں، پمے ہاترا شما مارا کسانیں ٹرانسمیٹر ءَ اے وہدا اش کنگ ءَ اے۔ مئے انجینئر دوزواہانی گوشگ ہمیش انت کہ تربت ءِ چندے ہند ءُ دمگاں مئے توار روت ءُ سر بیت۔ نوں نزاناں کجام کجام دمگاں، کجام کجام میتگ ءُ کوچگاں مئے توار سر بوگا انت۔ بہرحال ہر جاگہ ءَ شما مارا اشکنگ ءَ، شما مارا گوشدارگ ءَ، شما دائما شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، بندات ءَ ما ءُ شما یک وشیں سوتے گوشداریں، وش تواریں نور خان بزنجو ءِ وشیں توار ءَ۔ پدا مئے گوں شما گپ ءُ تران بنت ءُ مرچیگیں مئے سرحال بیت پہ ہر کار ءُ عمل ءِ ہاترا سازگاریں چاگرد ءُ ماحولے ءِ ودی کنگ۔ آ سرحال ءَ دلگوش بکنے۔ مرچی ما گوں شما گپ ءُ تران کنیں پہ ہر کار ءُ ہر کرد ءُ ہر عمل ءِ ہاترا یک سازگاریں ماحولے ءِ ودی کنگ، یک سازگاریں ءُ جوانیں چاگردے ءِ ودی کنگ۔ اے پہ ہر کار ءِ دیما برگ ءِ ہاترا المی ئیں ہبرے کہ مردم سازگاریں انچیں چاگردے ودی بکن، انچیں ماحولے دیما بیاری، دانکہ ہما کرد ءُ ہما کار ءُ ہما عمل ءَ گوں جوانی ءَ دیما برت بکنتیں۔ بندات ءَ ما شما وشیں سوت ءَ گوشداریں، پدا وتی بنگپ ءِ سرا گوں شما گپ ءُ تران کنیں۔ اگاں کجام یک گلیں گوشداروکے گوں ما نزدیکی کنگ بلوٹیت، نمبر گورا آئی ءَ است ءُ موجود ایں، آ مارا کلوہ ءُ پیغام ہم راہی کت کن ءُ ہمے رنگا ما گوں شما گپ ءُ تراناں برجاہ داریں۔ وشیں وشیں سوت پربند ہم شمئے گوشانی ندر کنیں۔ بندات ءَ گوشداریں وش تواریں نور خان بزنجو ءِ وشیں توار ءَ۔ دل ءِ پلاں سرپیناں۔ جی یار منی۔ منی واگ سوچاں داب تئی، جی یار منی۔ دل ءِ پلاں سرپیناں واب تئی، جی یار منی۔ دل ءِ پلاں سرپیناں واب تئی، جی یار منی۔ دل ءِ پلاں سرپیناں واب تئی، جی یار منی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1884 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا گوش دارگ ءَ۔ دل ءِ پلاں سرپیناں واب تئی، جی یار منی۔ منی واہگاں سوچاں داب تئی، جی یار منی۔ و بے وانکی تئی شعرانی تہا چو ماہ ولی۔ بے وانکی تئی شعرانی تہا چو ماہ ولی، ہر شعر مجیب نایاب تئی، جی یار منی۔ باز شوقیں شاعری ءِ، مجیب مجاہد ءِ، گوادر ءِ بندنی دمگ گوادر ءِ نندوکیں وش تواریں نور خان بزنجو ءَ گوں وشیں ساز و زیمل و وشیں طرز و ساز ءِ ہمراہی ءَ الہان کتگ، سک باز دل ءَ لگت۔ امیت کشاں کہ شمارا ہم دوست بو۔ ہمراہداریں گوشداروکاں، نوں کائیں وتی بنگپ ءِ نیمگ ءَ۔ مئے مرچیگیں سرحال انت، مئے مرچیگیں بنگپ انت، پہ ہر کرد، پہ ہر کار، پہ ہر عمل ءِ ہاترا سازگاریں ماحولے ودی کنگ۔ جی ہو، چوناہا زندگی ءِ تہا کجام یک مردمے بہ بیتیں، آ لوٹیت کہ ما کرد و عملے دیما بہ براں، ما کار و کارپدے بکنان و پیش بداراں، بلے ہمے عمل ءِ کنگ ءِ ہاترا، ہمے کرد ءِ دیما کارگ ءِ ہاترا، ہمے گامگیج ءِ چست کنگ و زورگ ءِ ہاترا، ہمے گام ءِ دیما دور دیگ ءِ ہاترا چہ کلاں پیش بازیں منصوبہ بندی و پلاننگ ءَ ابید مردم ءَ را یک سازگاریں چاگردے ءِ ودی کنگ سک باز المی جوڑ بیت۔ پرچا کہ تنا وہدا تو یک انچیں سازگاریں چاگرد و ماحولے ءِ ودی کنگ ءَ سوبمند بوت مکن ئے، تنا وہدا تو وتی ہما پروگرام کہ استیں، ہما پروجیکٹ کہ استیں، ہما ایکشن پلان کہ تئی استیں، ہما منصوبہ کہ استیں، ہما کہ تئی کاز استیں، ہما کہ تئی مشن استیں، ہما کہ تو کارا کنگ و پیش دارگ لوٹے، یک سوبمندی ءِ منزلاں برگ و سر کنگ لوٹے، تو آئی ءِ تہا داں یک مزنیں کساسے ءَ وتارا سوبمند جوڑ کت نہ کنے۔ وہدے کہ تئی کرد و عمل بندات ءَ یک سازگاریں، یک انچیں چاگردے ودی کنگ ءَ تو سوبمند بہ بئے کہ تئی ہما کرد و عمل گوں جوانیں وڑے ءَ دیم ءَ شت بکناں، مردماں سر بوت بکناں و تو وتی ہمے کرد و عمل ءَ، وتی ہمے مشن ءَ، وتی ہمے کاز ءَ، وتی ہمے پروگرام ءَ تو سوبمند بہ بئے، گڑا المی ہبر ہمیش انت کہ بندات ءَ ترا یک انچیں چاگردے ودی کنگ لوٹی، ترا یک انچیں ماحولے جوڑ کنگ لوٹی، دانکہ تو وتی گپ ءَ، دانکہ تو وتی کرد ءَ، دانکہ تو وتی عمل ءَ، دانکہ تو وتی گامگیج ءَ گوں ارزانی ءَ زرت بکنے، دیما برت بکنے و داں مردماں وتی میسج ءَ کنوے کت بکنے۔ نوں پہ مثال ءِ ہبرا، اگاں یک مردمے لوٹیت کہ گوں یک مردمے ءَ نزدیکی بکاں، اگاں یک مردمے لوٹیت کہ آ گوں مردمے ءَ دچار بکپی، آئی ءَ گوں انچیں سیادی یے ودی بکاں کہ آ بہ ہلاس بوت مکاں، بلے اے کار ءِ کنگ ءِ ہاترا اگاں مردم دوری اختیار بکاں، نزدیکی ءِ چاگرد ءَ ودی مکاں، یک انچیں سازگارے نزدیکی ءِ دیما میاری، گڑا اے المی ہبر بی کہ اے رنگا ہچ رنگا یک دومی مردمے ءِ یکجائی بوت نہ کنت۔ اے یک مثالے ءَ من شمارا دا، پمے ہاترا ہر کار ءِ ہاترا سازگاریں ماحول ءِ ودی کنگ، سازگاریں یک چاگردے ءِ دیما آرگ سک باز المی ایں۔ مئے بازیں وہداں ناکامی ءِ، مئے بازیں وہداں بے سوبی ءِ سبب ہمے بی کہ ما یک مردمے ءَ را ہٹ کنیں یا یک مردمے ءَ را ملامت کنیں یا یک مردمے ءَ را ہراب گوشیں۔ اے مستریں ناکامی ایشی ءِ تہا مئے جند ءِ بی کہ ما یک سازگاریں ماحولے ءِ ودی کنگ ءَ یا ما یک انچیں چاگردے ءِ دیما آرگ ءَ سوبمند نہ بوتگیں کہ آ مئے کرد و عملاں، آ مئے پروگرام ءَ، آ مئے مشن ءَ، آ مئے منصوبہ ءَ، آ مئے کاز ءَ دیما برت بکاں۔ و بازیں وہداں اے انسان ءِ مزنیں ناکامی بوت کاں۔ تو اے پروگرام ءَ یا اے منصوبہ ءَ یا اے ماحول ءَ ماحول ءَ وتی لوگ ءَ ہم ودی کت کنے، یا اے ماحول ءَ تو وتی کارگس یا تو وتی ہمگنگل و دوستانی تو ہم ہر ہما طبقہ کہ گوں تئی تعلق ایں کہ یا تو ہم ہر ہما فیلڈ ءَ گوں ہر ہما طبقہ تئی زندگی بندوکیں یا تئی ہمگرنچی ہستیں، تو اے کردا، تو اے عملا دیما آورت کنے۔ بلے بازیں وہداں ما دومی مردماں میاریگ کنیں، دومی مردماں ملامت کنیں، بلے اگاں ما ہورتیا بچاریں، تا بازیں کار و پروجیکٹ و منصوبہ انچیں ہستاں کہ پراہاں بنداتا یک سازگاریں ماحولے ودی کنگ سک باز المی جوڑ بی۔ وہدے کہ ما یک سازگاریں، یک جوانیں چاگردے ءِ دیما آرگا وہدے کہ بے سوب بہ بی، گڑا المی ہبرے بی کہ ما وتی مشن ءَ، ما وتی کاز ءَ، ما وتی منصوبہ ءَ سومند بوت نہ کنیں یا بازیں وہداں سومندی ءِ گڈی سیمسراں سر بیں و انگتا بے سوب بیں۔ و ایشی ءِ مستریں سبب ہمیش انت کہ بنداتی رنگا ما چاگرد ودی کنگا، ما ماحول ودی کنگا، ہر ہما ماحول کہ گوں ہما کارا، گوں ہما کردا، گوں ہما عملا بندوکیں، ہمگرنچیں، بنداتا ما آئی ءَ ودی کنگا بے سوب بیں و پمے ہاترا بازیں کرد و عملانی تہا اے عمل مئے بے سوبی ءِ سبب جوڑ بی۔ مڑداریں گوشداروکاں، دگہ یک وشیں سوتے ما شما گوشداریں، عبداللہ ثناء ءِ وشیں توارا۔ موبائل ءَ پدا چاریں، کجام نزدیکیں گلیں گوشداروکے مارا اے وہدا گوشدارگا ایں، گڑا آئی ءَ مارا میسج کتا، کلوہ پیغام راہی کتا، آئی ءِ میسج ہم ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ بلے بنداتا عبداللہ ثناء ءِ وشیں سوتا ما شما گوشداریں، دانکہ شمئے بالاد وشنود بوت۔ تو کند جنے کن، تو کند پری کن، تو کند جنے کن، تو کند پری کن۔ وتی زلفانی تابا منا بند، وتی زلفانی تابا منا بند۔ تو کند جنے کن، تو کند پری کن، تو کند جنے کن، تو کند پری کن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1884 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں و کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ سمبہینیت و شنگ و تالان کنت و ہمے رنگا مئے پروگرام ءَ پہ شما گوشانی سر کنگ ءِ ذمہ واری گون انت مئے بیلی و ہمبل نذیر حسین بلوچ ءَ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور۔ مڑداریں گوشداروکاں، گپ و تران مئے گوں شما بوگا ات کہ پہ ہر کرد و عمل ءِ دیما برگ ءِ ہاترا یک جوانیں چاگردے ءِ ودی کنگ اے سک باز المی ہمرے کہ اگاں یک مردمے وتارا سوبمند کنگ بلوٹی۔ مڑداریں گوشداروکاں، زندگی ءِ تہا گوشنت کہ بازیں وہداں مردمانی یات ہم گوں مردماں بندوک باں۔ اگاں یک مردمے ءِ جند ترا بشموشیت، اگاں یک مردمے ءِ جند گوں تو گستا بہ بیت، بلے آئی ءِ یات دائم گوں تو ہمراہ بنتیں۔ نوں زندگی ءِ تہا بازیں وہداں مردم گوں مردم ءَ دچار کپیت، بازیں وہداں مردم گوں مردم ءَ سر ہم سدیت و بازیں وہداں مردم گوں مردم ءَ داں زندگی ءَ ہمراہداری ہم کت کن۔ اے نوں گوں ہر مردمے جند ءَ بندوکیں۔ بلے یک مردمے جند اگاں گوں تو گسر بکپیت و گوں تو نارزا ببی یا گوں تو کست و کینگی بداری، بلے پدا ہم ترا وتی زندگی ءِ تہا یات الم ءَ کنت، ترا یات، ترا گیر الم ءَ کاری۔ پمے ہاترا گوشنت کہ زندگی ءِ تہا دوستی ببیت کہ دژمنی ببیت، دائما پرائی ءَ نیکیں دعا بکن۔ دوستی اگہ ترا بشموشیت، بلے ترا پہ کست الم ءَ گیر کاری۔ اگاں دوستی گوں تو جتا ببی، بلے ترا پہ کینگ و کست الم ءَ یات کن۔ پمے ہاترا گوشنت کہ اللہ پاک دوستانی ہمراہی ءَ دژمنان ءَ ہم سلامت بکن۔ کریم دشتی ہمے کسہ ءَ را، ہمے گپ ءَ را زیبداریں لبزاں گوں شعر ءِ دروشم ءَ دیما کاری۔ اگاں دوستاں شمشتہ پہ کست گیر کاراں۔ اگاں دوستاں شمشتہ پہ کست گیر کاراں، اللہ بکاں سلامت مئے دژمناں بدیناں۔ اگاں دوستاں شمشتہ پہ کست گیر کاراں، اللہ بکاں سلامت مئے دژمناں بدیناں۔ پہ خیال ءِ بے نگیں رگ منی تن گیش سرا برت۔ پہ خیال ءِ بے نگیں رگ منی تن گیش سرا برت۔ اے خمار دات ہوشام تئی چماں کدہیناں۔ اگاں دوستاں شمشتگ پہ کست گیر کاراں، و اللہ بکنت سلامت مئے دژمناں بدیناں۔ پدا موسمیں بہارے، پدا مولمیں خیالے، پدا موسمیں بہارے، پدا مولمیں خیالے، تئی مہلباں زہیرے دل ءِ کدہا بمیناں۔ اگاں دوستاں شمشتگ پہ کست گیر کاراں، و اللہ بکنت سلامت مئے دژمناں بدیناں۔ منا شال ءَ ماہرمے بی کہ بکنت ترانے شہدیں۔ منا شال ءَ ماہرمے بی کہ بکنت شہدیں ترانے۔ منا کشت ءَ وش نیتکاں گوں شگان ءَ کچلیناں۔ منا شال ءَ ماہرمے بی کہ بکنت شہدیں، کہ ترانے شہدیں۔ منا شال ءَ ماہرمے بی کہ بکنت ترانے شہدیں، و منا کشت ءَ وش نیتکاں گوں شگان ءَ کچلیناں، و تئی لڈگانی کوشاں، تئی کندگانی پلاں۔ تئی لڈگانی کوشاں، تئی کندگانی پلاں، تئی دروشمانی ساچان من بہشت ءَ سمبریناں۔ اگاں دوستاں شمشتگ پہ کست گیر کاراں، اللہ بکنت سلامت مئے دژمناں بدیناں۔ و منا شال ءَ ماہرمے بی کہ بکنت ترانے شہدیں، منا کشت ءَ وش نیتکا گوں شگان ءَ کچلیناں۔ اگاں دوستاں شمشتگ پہ کست گیر کاراں، اللہ بکنت سلامت مئے دژمناں بدیناں۔ برو برو مطلبی بے وفا، برو تو دلارا منی پروشتا۔ برو برو تو جدا من جدا، برو تو دلارا منی پروشتا۔ برو برو مطلبی بے وفا، برو تو دلارا منی پروشتا۔ گندے سلیم تو مئے عالم ایشیں، آ بے وفا ءِ گم چم گیشیں۔ برو برو نیست منی گم ترا، برو تو دلارا منی پروشتا۔ برو برو مطلبی بے وفا، برو تو دلارا منی ریڈیو پاکستان تربت ءِ توار، کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا گوشدارگ ءَ، 1884 کلو ہرٹز ءِ سر ءَ مئے توار۔ مئے انجینئر دوزواہانی گوشگ ہمیش انت کہ تربت شہر ءِ ہند ءُ دمگاں سر بیتیں مزنیں ٹرانسمیٹر ءِ سرا ہم گشادی ءَ مئے انجینئر دوزواہ کار کنگا ہاں۔ جہد ہمیش انت کہ مرچی ءَ مزنیں ٹرانسمیٹر ءَ شر بکناں و اسٹارٹ بکناں۔ مئے توار دوری ہند ءُ دمگاں شمارا ہم رسیت و سر بوت بکنتیں۔ مڑداریں گوشداروکاں، ارس و حسد ءَ ہادیں، چہ مطلب و لالچ ءَ ہادیں، چہ کست و کینگ ءَ ہادیں۔ اگاں مردم چارت بکاں، اگاں مردم چمشانک دات بکاں، گڑا زندگی ترا سک باز زیبا گندگ ءَ کئیت۔ وہدے کہ مردم چہ لالچ ءَ در بیت، چہ ارس و حسد ءَ در بیت، چہ مطلب ءِ دنیا ءَ در بیت، چہ کست و کینگ ءِ دنیا ءَ در بیت، گڑا کمک ءَ دور ءَ بچاریت، کمک ءَ دور ءَ چمشانک بداں و بجیڑیت، گڑا آئی ءَ را کور ءَ آ دست ارس و حسد ءِ، کور ءَ آ دست حسد و کینگ ءِ، کور ءَ آ دست مطلب و لالچ ءِ، زندگی ءِ زیبائیں مرگ گندگ ءَ کئیت ایں کہ زندگی سک باز زیبائیں رنگ و دروشمے ءَ اودا نندوک بی۔ بلے ما کور ءَ اے دستیں و ما دچار کپتگیں گوں ارس و حسد ءَ، گوں مطلب و لالچ ءَ، گوں کست و کینگ ءَ۔ پمے ہاترا ما چمشانک دات نہ کنیں کور ءَ آ دیم و زندگی ءِ زیبائیں مرگ ءَ دیست نہ کنیں۔ ما جیڑت نہ کنیں۔ جیڑگ ءِ ہاترا مردم ءَ را مارگی پکار بیت و مارگ چہ تجربہ و کتاب ءَ مردم ءَ دست کپیت۔ وہدے کہ اے رنگیں چیزاں چہ ما پہک ءَ دوریں و زندگی ءِ زیبائیں مرگ سک باز زیبناکیں، وشیں الہان کنگائیں، بلے ما گوشاں ہم نزوریں، چماں ہم نزوریں۔ چمی بہ بی پہ گندگا، گوشی بہ بی پہ اشکنگ۔ دانکہ استاں تئی ناما بگراں، دانکہ استاں تئی ناما بگراں، آزمان گند بہاراں بزراں۔ زندگی گوست گوں بیر و بدلاں۔ زندگی رہن گوں بیر و بدلاں، دریگتیں مارا بکشتیں کوہتاں۔ دانکہ استاں تئی ناما بگراں، آزمان گند بہاراں بزراں۔ و زندگی رہن گوں بیر و بدلاں، دریگتیں مارا بکشتیں کوہتاں۔ منظور بسمل۔ زندگی ءِ زیبائیں مرگ ءِ گندگ ہر مردم ءِ واہگیں۔ زندگی ءِ زیبائیں مرگ ءِ چارگ ہر مردم ءِ واہگیں۔ زندگی ءِ زیبائیں مرگ ءِ الہانانی وتی گوشاں قید کنگ، وتی گوشاں جذب کنگ ہر مردم ءِ واہگیں۔ بلے ما انگت کور ءَ اے دستیں۔ مارا داشتگ حسد ءَ، ارس ءَ، لالچ ءَ، مطلب ءَ۔ پمے ہاترا ما کور ءَ آ دست ءِ زندگی ءِ زیبائیں مرگ ءَ دیست نہ کنیں۔ چم منی گریوان نہ گریوان کہ دل ترا لوٹیت۔ گوشداریں وش تواریں خلیل سہرابی ءِ وشیں توارا۔ چم منی گریوان نہ گریوان کہ دل ترا لوٹی۔ ہائے، چم منی گریوان نہ گریوان کہ دل ترا لوٹی۔ محبت ءِ دردا بے وفا لوٹی۔ محبت ءِ دردا بے وفا لوٹی۔ چم منی گریوان نہ گریوان کہ دل ترا لوٹی۔ چم منی گریوان نہ گریوان کہ دل ترا لوٹی۔ محبت ءِ دردا بے وفا۔ 1884 کلو ہرٹز ءِ سرا شما مارا گوشدارگ ءَ کسانیں ٹرانسمیٹر ءَ، بلے مئے انجینئر دوزواہانی جہد ہمیش انت کہ مرچی مزنیں ٹرانسمیٹر ءَ بلوچی گوشاں اڈ بکناں، شر بکناں۔ و مرچی جہد ہمیش انت مئے بیلی و ہمبلانی، انجینئر دوزواہانی کہ آ ای مزنیں ٹرانسمیٹر ءَ مرچی اسٹارٹ بکناں و شما مزنیں ٹرانسمیٹر ءَ مارا گوش داشت بکنے۔ و نذیر حسین مارا گوشگا، مئے انجینئر دوزواہ، اودا محمد الیاس و سرجمیں مئے ٹولی و ٹیم اے وہدا ساڑی و موجود ایں و آ جہد کنگا ایں۔ حال ہمیش انت کہ آ ہم فالٹ ءَ را در گیتکا و پٹنگ منی دل ءَ اے وہدا برجاہ بوت کنت کہ منی پروگرام ءَ چہ پد کہ ہما پروگرام بنتیں، آ مزنیں ٹرانسمیٹر ءَ بہ بنتیں و اللہ انت کہ انچو بہ بات، پرچا کہ مئے بازیں گلیں گوشداروک وداریگ بنتیں۔ اے مئے پروگرام ءِ گوشداروک کہ استاں دائمی، آ دائم اے پروگرامانی ودار ءَ کناں، آ کہ کدی پروگرام باں و آئی پروگراماں گوشداراں، یعنی مہراں کہ دائم گوں ما ہمگرنچاں، وڑے نہ وڑے ءَ گوں ما نزدیکاں، ما آنی مہراناں سلام پیش کناں کہ اے حد ءَ مارا دوست داراں، مئے پروگراماں گوشداراں و مارا مہر بخشاہانت، مارا شان و شرپ بخشاہانت۔ مئے کسانیں ٹرانسمیٹر ہم اے وہداں مئے گلیں گوشداروک نشتگاں، مارا گوشدارگا ہاں۔ اے گپ ما پمے ہاترا گوشگا انت کہ چندے گلیں گوشداروکانی اے کلہ و پیغام منا سر بوتگاں و من وتی داب و وتی رنگا میسجاں واناں، سازا دیاں۔ پدا شمئے اے چندے میسجاں ہوار گیجاں، پدا پروگرام وتی ہلاسی ءِ گڈی سیمسراں روت و سر بیت۔ ساز دگری در اتکا، جہد کنیں کہ سازا در بگیجیں، وتی میسجانی وانگی سازا در گیجیں و سازا بیک گراؤنڈ چلائیناں بی دانکہ شمارا وشتر بلگی اور دست کاراں ہاں کمپیوٹرا ساز در بیتیں گڑا الما سازا شمے گوشانی ندر کناں و ہمے رنگا شمے میسجاں ہوار گیجگے جہدا کنیں۔ و ساز کجا شتا؟ کلہ و پیغام مارا راہی کتا، بنداتی اے کلہ و پیغام مارا راہی کتا عزیز ڈولی۔ عزیز ڈولی گوشی کہ من تربتا گوں شما ہمراہ داری کنگاں و منی سلام سر بکاں کلیں بانکیں گوہاراں، کلیں واجہیں براتاں و اے وہدا بنشتگوں شمے کسانیں ٹرانسمیٹرا گوشدارگاں۔ عزیز ڈولی، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں کہ تو کسانیں ٹرانسمیٹرا ہم گوما ہمراہ دارے، آ گوما ہمگرنچ ئے۔ شمے مہراں، شمے مہراناں سلام پیش کناں۔ دائم شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ جہد ہمیش انت مئے انجینئر دوزواہانی، باندا کہ ما کاں انشاءاللہ مزنیں ٹرانسمیٹرا، جہد ہمیش انت کہ گوں شما ہم نیاد و دیم پہ دیم ببیں، شمارا ہم عشق بکنیں، وتی گپاں ہم شمے دیما ایر بکنیں۔ بانک نازش بلوچ مئے دائمی گوشداروکے، آ ہم اے وہدا نشتگ مارا گوشدارگا ایں۔ سلام دعا پد نوشت کنت کہ وش اتک کنیں ترارا، یات انسانا گوں بندوکاں، یات و زہیر ہر وڑا کاہاں، وشی بہ بیت کہ غم، دوست منا سک باز گیر کایاں، مئے یات گیشتر گوں وانگا بندوکاں، وتی شاہ دربرجاہ یونیورسٹی ہر وہدا گوں دوستاں ما ہم دیوان بوتگیں، مراگش بوتا، ما تپاک بہ بیں کہ گوں دوستاں وتی ہما شعبہ کہ ہستیں، ڈپارٹمنٹ کہ ہستیں، آئی ءَ را دیما برتگ۔ مئے مہر گوں دوستاں انگت برجماں، مئے نزدیکی، مئے رابطہ محکمیں، دیوان بنت، ما یکجا بیں، یات شموشگ نہ بنتیں۔ بالکل راست گوشے تو، سلامت باتے۔ او دوست، دوست دوستدارگیاں، او یک چیزے کہ یکے حقداریں، یک چیزے کہ دوستدارگی ایں، گڑا دومی مردمارا بایدیں کہ کس قدغن مجاں، آئی سر پابندی مجاں، آئی ءَ کڈن مکاں۔ دوستدارگی چیزارا ہر کسا دوستدارگے حق ایں، توری آ شے و اسبابے بیت، مردمے بیت، دوست و ہمگنگل و دزگوہارے بہ بیت، و دوستیں چیزے ہر کسارا دوستدارگے حق است، بالکل اے انسان بنکی حق ایں۔ بیسک رائٹی۔ سلامت باتے سنگینی گوہار نازش بلوچ، مہر بخشاک، دوستدار گوشدارگے تئی لک لک منت واراں۔ دگہ یک سنگینی گوہارے شاری بلوچ تربتی، شاری بلوچ تربتی گوشیت کہ السلام علیکم لالا اکبر جان، چون ئے تو؟ چون انت تئی طبیعت؟ طبیعت وشیں الحمدللہ، اللہ پاک ءِ احسان شمارا دائم، اللہ پاک وش بکن۔ سنگینی گوہاراں، واجہیں براتاں، گوشیت تو کسانیں شنگکاری ءَ پروگرام کنگ ءَ آواز صاف نہ ایں، آواز صاف نہ ایں، او کسانیں ٹرانسمیٹر ءَ گیشتر آواز ءِ مردماں گلگ بی، مئے سٹی ءِ تہ ءِ مردم یا نزدیکی ہند و دمگانی مردم اے وہد ءَ مارا اش کنگاں۔ جہد ہمیشی مئے انجینئر دوزوانی مزنیں ٹرانسمیٹر ءَ را شر بکناں، شر بلکیں گوشگ ہمیش انت کہ بوتگ و آئی ءِ من فٹنگ و سیٹنگ برجائیں، اے کہ بنتیں انشاءاللہ گڑا آ اسٹارٹ بیتیں و جہد ہمیش انت کہ بوت کن کہ منی پروگرام ءَ چہ پدا اسٹارٹ بہ بیتیں۔ گوشی آواز صاف نہ ایں، منی دل گوشی کہ ریڈیو ءَ، وتی ریڈیو ءَ بپروش، وتی ریڈیو ءَ مپروش، بوت کن کہ مرچی شمئے واہگ سرجم بہ باں، مزنیں ٹرانسمیٹر آن بہ بی، ریڈیو ءَ تو پروش ئے، دو کپ کن ئے، پدا ترا ریڈیو ءَ گرگ کپی۔ گوشی پدا من چارت کہ اکبر میاں ہمے ریڈیو ءِ توکا گپاں، پمے ہاترا من وتی ریڈیو نہ پروشت۔ او اکبر میاں زہر بی و یا آواز گار بی، پدا پروگرام نہ بی۔ دیمترا گوشیت کہ من انو نشتگوں، آواز جہلیں بلے گوشدارگاؤں۔ تو مسلم حمل ءِ سوتی پر بکن، گڑا سک باز وشی بی۔ اکبر جان است باتے، سلامت باتے، سبز باتے۔ دیمترا دو سے ہبر نبشتہ کتا، آشاں من نہ گوشاں۔ بہرحال سلامت باتے، کندگ و مسکرائی ہبراں۔ بالکل تئی حقیں کندگ و مسکرائی ہبر برات گوار ءِ درمیان ءَ، گوشداروک ءِ درمیان ءَ بیتیں۔ شما دائم سلامت باتے سنگینی گوہار، شاری بلوچ تربتی گوشی سبز باتے، آباد باتے، دگہ اوں بازیں کلرانی نامے گوشتہ کہ ہما اوں باتے۔ بوت کن، بہرحال شمئے مہر، شمئے سلامت باتاں، شما مارا گوشدارگ ءَ، شما مارا دوست دارگ ءَ۔ و پروگرام ءَ ما جہد کنیں کہ ریکارڈ ہم کتہ۔ اگہ بوت کن تو شما یوٹیوب چینل ءَ مئے سرچ بکنے، سبسکرائب ہم بکنے و شما مارا آودا ہم گوں جوانی ءَ سرجمی ءَ پروگرام ءَ چارت و گوش داشت کنے۔ شاری بلوچ تربتی تئی پرماش ءَ الما سرجم کناں، پرچا کہ تو مئے دائمی گوشداروکے ئے۔ مسلم حمل ءِ سوتی شوہاز کناں، جہد کناں کہ گڈسری سوتیں 5 منٹ مارا ادا کمپیوٹر ءِ گڑیال گوشگا انت کہ 5 منٹ تئی گورا پشت کپتگ، 10 بجا آل باں، نوں 4 منٹ پشت کپتا، 9 بجو 56 منٹ بوتگاں۔ مسلم حمل ءَ ما شوہاز کنیں، مسلم حمل درتکا، نوں سوت کجام شوہاز بہ بی؟ سوت ءَ تو بول نہ گوشتا۔ بہرحال سوت ءَ نوں من وتی دلیگ ءَ ہرچی کہ مارا دست بکپی، ہمائی ءَ را دیاں۔ بہرحال تو سوت پرمائش نہ کتا، سوتا ما چارگا ایں، موبائل ہم منی گوشی کہ توارا ایں، بوت کن کہ شاری بلوچ تربتی نوں سوتا پرمائش کنگا ایں، سوتے پرمائش کنگے نوں وہد ہلاس بوتا۔ بہرحال سوتی کہ در بیت گڑا الما شمئے گوشانی ندری کناں۔ سوتی در کتگ مسلم حمل ءِ وشیں توارا۔ مسلم حمل ءِ وشیں توارا۔ مڑاداریں گوشداروکاں، شما بکنے دلگوش۔ او منا بدیے مہلت چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ دائم سلامت باتے، دائم شات باتے، دائم گل باتے، دائم آباد باتے و دائم زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ دائم وتی ہیال ءَ بدارے، پرچا کہ ہمک انسان پہ وتی جند ءِ ہاترا یک شخصے، بلے پہ وتی کہول، پہ وتی دوست، پہ وتی دزگوہار، پہ وتی فیملی، پہ وتی خاندان ءِ ہاترا یک سرجمیں دنیا ءَ، پمے ہاترا ہر مردم وتی جاگہ ءَ پر ارزشت و پر اہمیں۔ دائم سلامت باتے، شات باتے، بچکند شمئے لنٹانی سرا تالان۔ جند راہ داتا۔ دلبر منی جانی ترا اللہ بیاری، دلبر منی جانی ترا اللہ بیاری۔ امروز ترا بس منی چماں گوں بچاری، امروز ترا بس منی چماں گوں بچاری۔ دلبر منی جانی ترا اللہ بیاری، دلبر منی جانی ترا اللہ بیاری۔ رنگ مانا رولا تئی رکاں وتی رنگاں لتاری، رولا تئی رکاں وتی رنگاں لتاری۔ امروز ترا بس منی چماں گوں بچاری، امروز ترا بس منی چماں۔ چماں گوں بچاری، دلبر منی جانی ترا اللہ بیاری، دلبر منی جانی ترا اللہ۔